بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، ومرحبا بكم أيها الإخوة الكرام والمتابعين إلى فقرة جديدة من فقرات تعلم اللغة الفرنسية مع كتاب يليغ اي كومبخوندر. طبعا كنا قد وصلنا إلى هذا الصوت لصن و كوم افيك لو مو اون فواتور اون فواتور ابخي اون ات اريفي على فان دو سو باراغراف. اون ا ديجا فو des mots avec poids, comme une poire, du poivre, d'autres mots avec bois, du bois, une boîte, miro à bois. Ensuite, on a vu des mots avec toit, par exemple, la toile, une étoile, un toit. Après, on a déjà vu des mots avec doigt, un doigt, trois ardoises, des mots avec moi, le mois d'avril, une armoire. Et enfin, on a vu des mots avec noir. Par exemple, un sac noir, le soir, va voir. Pour l'instant, nous allons voir des mots avec ei, avec ei. D'autres mots avec vre. Et enfin, nous allons voir des mots avec tr. Des mots avec ei, comme dei. Des mots avec ei, exactement comme avec le mot dei et avec le mot mei. Ei, des plumes. Des plumes. طبعا هناك كلمات تتضمن هاد ei. طبعا هناك كلمات تتضمن es. هاد es تنطق ei. تماما كما تنطق أكسون إيغو، إذن تقريبا تنطق بنفس الطريقة أي أي. طبعا هنا مثلا عندما نقول مثلا دي بلوم، كما تلاحظوا عندنا في آخر كلمة بلوم أو إس، لكن في الأصل في المفرد نقول لا بلوم. في الأصل نقول لا بلوم في المفرد. هاد إس خاصة بالجمع، كما تنعرفوا بأن اس ديال الجمع ما تتنطقش. إذا طبعا هنا لا نقول دي بلومي. إذا بينما هنا نتكلم عن اس أصلية، أنها ضمن هذه الكلمة. إذا طبعا كما تنعرفوا بأن دي هي الجمع ديال اه وديال اون. عندما نقول ان ستيلو، وعندما نقول اون بلوم، اون بلوم، اذا طبعا في الجمع نقول دي ستيلو، او نقول دي بلوم. نضيف اس هنا ونضع اس هنا. اس خاصه بالجمع. هاد دي هي الجمع ديال اون او الجمع ديال اه. هنا نتحدث عن لا بلوم في المفرد، كلمه مؤنثه جمعها دي بلوم. نقول دي بلوم. هاد او اس لا تنطق كما تنطق هاد اي. اذا نقول دي بلوم. ثم عندنا دون موا، دون موا اعطيني، اعطيني مي بلوم، مي بلوم اعطيني ريشاتي. طبعا هاد مي كما تلاحظوا كلمة مي تتضمن هاد او اس، تتضمن او اس. ممكن نقول دوني، اعطوني، دوني موا يعني اعطوني. طبعا حتى هاد او زد بحال اللي عندنا هنا انها تنطق كأي، نقول دوني. إذن وهذه مع جميع الأفعال، نقول مثلا بارلي تكلموا، هاد أو زيت تنطق أي. إذن دي بلوم، دون موا اعطيني، مي بلوم، مي بلوم يعني ريشاتي. طبعا مسألة مي نقول مي
بلوم. طبعا في المفرد نقول ما بلوم، ما بلوم، نقول ريشاتي، إذن عندنا ما تابلوم، يعني ريشاتك، تابلوم ريشاتك، سا بلوم ريشاتو، سا بلوم ريشاتو. في حين عندما نتكلم على المذكر نقول مو ستيلو، ثم عندنا طون ستيلو، ثم سون ستيلو، مون ستيلو قلمي، طون ستيلو قلمك أو قلمك، سون ستيلو قلمه أو قلمها. بالنسبة للمؤنث نقول ما بلوم، تا بلوم، سا بلوم. تا بلوم ريشاتك أو ريشاتك، سا بلوم ريشته أو ريشتها. إذن ديما تنشوفو هاد الكلمة واش مذكرة ولا مؤنثة. كانت مؤنثة نضيف ما تا سا، كان مذكر نضيف مون طون سون، مون طون سون. في الجمع طبعا تتولي عندنا مي، تي سي، نفس الشيء. إذا تكلمنا عن القلم نقول مي ستيلو نضيف اس، تي ستيلو أقلامك، مثلا سي ستيلو أقلامه أو أقلامها. طبعا هذه في الجمع، وكما تلاحظوا في حالة الجمع، سواء تكلمنا على المؤنث أو على المذكر عندنا مي بلوم، تي بلوم، سي بلوم، مي ستيلو، تي ستيلو، سي ستيلو. إذن كما تلاحظوا هاد أو إس ما كايناش غير مع مي، كاينة حتى مع الطي وكاينة مع السي، كاينة مع الطي وكاينة مع السي. إذن نضيف هاد أو إس وتقرأ أيضا أي. فلنتذكر هاد الأدوات الخاصة بالملكية. في المؤنث نقول ما بلوم، تا بلوم، سا بلوم. في المذكر نقول مون ستيلو، طون ستيلو، سون ستيلو. لكن في الجمع نستعمل في الحالتين مي، تي، سي، مي، تي، سي. إذن طبعا هاد مي، تي، سي تكون عندها هاد او اس التي تنطق اي. دون موا مي بلوم، دون موا مي بلوم. انسويت اون ا دي مو افيك فغ، باغ اكزومبل لو ليفغ، لو ليفغ، فغ، لو ليفغ، لو ليفغ، فغ، اوفغ، اوفغ لو ليفغ، افتحي الكتاب، اوفغ لو ليفغ، افتحي الكتاب. Ouvre le livre. C'est quel verbe? C'est le verbe ouvrir. Adafi al-Fataha. Ouvre le livre. Le verbe ouvrir est conjugué à quel temps? Fi al-Fataha mustaraf izaman. Ouvre le livre. Le verbe ouvrir est conjugué à l'impératif. Idan fi al-Fataha mustaraf al-amr. Naqul li shakhsin. Ouvre le livre. On demande à quelqu'un d'ouvrir le livre. إذا نطلب من شخص أن يفتح الكتاب. Et enfin, on a des mots avec tr. Par exemple, voici trois. Tr. Trois. Poire. Ha هي ثلاثة إجاسات. Voici trois poires. Voici trois poires. Voici trois poires. Après, nous continuons. Avec ce paragraphe, nous prenons la première phrase. إذا نستكمل مع هذه الفقرة ونأخذ الجملة الأولى. Écoute-moi. Ouvre la boîte. Voilà. Écoute-moi. C'est le verbe écouter. يعني اسمع. Écoute-moi. اسمعني. اسمع ليا. Ouvre la boîte. Ouvre la boîte. Ouvre la boîte. Ici. On demande à quelqu'un d'ouvrir le livre. Ici, on demande à quelqu'un d'ouvrir la boîte.
Ouvre la boîte. Iftah l'ulba. Voilà, hakada. Écoute-moi. Ouvre la boîte. Voilà. La deuxième phrase, donne-moi à boire. Par exemple, moi, j'ai soif. Et je demande à quelqu'un de m'amener de l'eau. Alors, je lui dis, donne-moi à boire. Et dans un indi attache, moi j'ai soif. Et je demande à quelqu'un comme exemple, tu m'atlub min shakhs matalan, de m'amener de l'eau. An ya'tiyani bil ma'. Donne-moi à boire. Je lui dis, aqul lahu, donne-moi à boire. Et atini ashrab. Thumma, prête-moi ta balle. Par exemple, moi, je veux jouer à la balle. Ana urid an al'ab al-kura. Et je demande à quelqu'un, comme exemple, je demande à mon ami de me prêter sa balle. Thumma atlub min sadiqi an yusallifani kuratahu. Je lui ai dit, prête-moi ta balle. Aqul lahu, sallifni kurataka. Prête-moi ta balle. On a des mots avec quoi. إذن هنا عندنا كلمات تتضمن هد و إيكوت موا موا أوفغ لا بوا أوفغ لا بوا بوات لا بوات فوا فوالا دون موا دون موا موا أبوا أبواغ أبواغ بخيت موا بخيت موا تابال بخيت موا تابال سلفني كرتك prête-moi ta balle سلفني كرتك c'est le verbe prêter c'est le verbe prêter انك تسلف شخص اخر ولكن باش تسلف انت تنتكلموا على لو فيرب emprunter يعني انت اللي تتسلف هنا تنطلبوا من شخص هو يعطي ماشي ياخذ هنا تنطلبوا من شخص هو يعطي يعطيني يعني أنه يسلفني يعني هو اللي يقوم بالفعل هو تسلف هنا تنتحدث على لوغير بخيطي ولكن أنك أنت تتاخد أنت تتسلف هنا تنتكلم على لوغير بخيطي بخيطي إذن بخيط موا طبال أنسويت نبخونو لا تخوزيان فخاز فافوار سيمون فافوار سيمون ألي مالاد ألي مالاد كوم إكزومبل Ton ami Simon, maintenant Sadiqatouk Simon, est malade. Est tombé malade, Anna Sakatat Marida, et je te demande d'aller la voir. Tom Atlobu Minka, l'idéal de Royatia. En te disant, Kail Laka, va voir Simon, elle est malade. Idan Akulak, idhabli Tara Simon, elle est malade, Inna Marida. Va voir Simon, elle est malade. La quatrième phrase, al-jumla rabi'a, le père de Rémi a une voiture noire. Regardez l'ardoise, a une couleur noire. Nara l'ouhab anna indaha, laun aswad. Là, c'est la voiture qui a de la couleur noire. Idan huna, as-siyara hiya allati indaha, laun aswad. Le père de Rémi, أبغيمي أ إين فواتور نوار عنده سيارة سوداء كما تنشوفو أفواغ لي تيجي من بعد منو لو بارتيسيباسي ديال شي فعل هنا أفواغ مجاش مساعد جا كفعل لأنه تفيد الملكية أنا جا من بعد منو إسم مجاش من بعد منو لو بارتيسيباسي ديال شي فعل مثلا نقول لو بيغ دو ريمي أ نفسد أ A manger. A manger. يعني أن أبغيمي أنه أكل. أكل. غيكون عندنا هنا لو بارتيسيب باسي دو فيرب مانجي. إذا غيكون عندنا لو بارتيسيب باسي الخاص بفعل مانجي. وبالتالي غيكون عندنا لو باسي كومبوزي. مكون من هاد أ ومكون من لو بارتيسيب باسي ديال فعل مانجي. إذا غيكون عندنا لو باسي كومبوزي ديال الفعل مانجي إذا لو بير دو ريمي لو بير دو ريمي ا مانجي
دي بواسون. إذن أبغمي أنه أكل حوت مثلا، أنه أكل حوت. إذن لو بير دو ريمي أ أون فواتور نوار. هنا عندنا هاد أفواغ من بعد منه اسم، وبالتالي غيفيد لينا الملكية، يعني أن أبغيمي تملك سيارة سوداء. لو بير دو ريمي أ أون فواتور نوار. لا سانكيام فخاز، لا سانكيام فخاز، الجملة الخامسة. ليف لو دوا إي نو كخي با. ليف لو دوا إي نو كخي با. باغ إكزومبل جو دوموند أ أن إليف دو لوفي لو دوا إي دو نو با كخيي. دو لوفي لو دوا إي دو نو با كخيي. إذن أطلب من تلميذ أن يرفع الأصبع وأن لا يصرخ، ما يغوتش. تنقول يرفع صبعك وما تغوتش. Lève le doigt. Lève le doigt. C'est le verbe lever. C'est le verbe lever. Adafi'l rafa'a. Wa laysa le verbe se lever. Se lever, يعني أنك أنت ترفع نفسك. أنت تتوقف. أو أنت تستيقظ من النوم. هذا le verbe se lever. هنا عندنا le verbe lever. يعني أنت تترفع شي حاجة أخرى. الفاعل تيرفع شي حاجة أخرى. إذا lève le doigt. ارفع الأصبع. إنو كريبا ولا تصرخ. إسي هنا لو فيرب كريي. لي دو فيرب لو فيرب لوفي إي لو فيرب كريي سون كونجيكي أ لامبيغاتيف. الفعلين لو فيرب كريي فعل صراخة، إي لو فيرب لوفي وفعل رفعة سون كونجيكي. إذن هما مصرفان أ لامبيغاتيف، مصرفان في الأمر. Lève le doigt. Je demande à quelqu'un, je demande à un élève de lever son doigt. أنا أطلب من تلميذ برفع أصبعه et de ne pas crier وبأن لا يصرخ. Je lui dis, أقول له, lève le doigt et ne crie pas. La sixième phrase. الجملة السادسة. Voici les trois poupées d'Aline. Voici les trois poupées d'Aline. Ha hiya. الدميات التلات الخاصة بالطفلة Aline. Voici les trois poupées d'Aline. Nous reprenons. نعيد مرة أخرى. Écoute-moi. Ouvre la boîte. Voilà. Donne-moi à boire. Prête-moi ta balle. Va voir Simone. Elle est malade. Le père de Rémi a une voiture noire. Lève le doigt et ne crie pas. Voici les trois poupées d'Aline. La septième phrase. Une pomme, trois poires et trois noix. Une pomme, c'est comme un tufaha. Trois poires. Ici, on a une seule poire. Par contre, ici, nous parlons de trois poires. Et quoi encore? Et trois noix. Et trois noix. Ici, on a deux noix. Un, deux. Par contre, si nous parlons de trois noix. Et de notre clément de faire, telle est et j'assette, ou telle est je vous êtes. Et donc, une pomme, trois poires et trois noix. Et trois noix. La dernière, la huitième phrase. Tu vois le cartable? Il est à moi. Tu vois le cartable? Il est à moi. هل ترى المحفظة? Il est à moi. إنها لي. Ouvre-le. Ouvre-le. C'est-à-dire, ouvre le cartable. Pour ne pas répéter le mot cartable. Pour ne pas répéter le mot cartable. حتى لا نعيد كلمة cartable. On l'a remplacé par le. إذن عوضناه بهدله. أغلو افتحه، المقصود افتح المحفظة، لأن كلمة محفظة في اللغة الفرنسية كلمة مذكرة. نقول لو كارطابل ولا نقول لا كارطابل. إذن تي فوا لو كارطابل، المقصود بها فوا تي لو كارطابل، هل أنت ترى المحفظة؟ إيسي أون لو فيغ فواغ. Vois-tu le cartable?
هل أنت ترى المحفظة؟ Il est à moi. كان ممكن نقول Il est à toi. إنها لك أنت أو إنها لك أنت. ولكن قلنا هنا Il est à moi. إنها لي. ثم نقول Ouvre-le. Ouvre-le. افتحه. المقصود افتحها. Voici un porte-plume. ها هي حاملة الريشات. ها هي حاملة الريشات. Voici un porte-plume. Une petite boîte pour les plumes. ثم علبة صغيرة خاصة بالريشات. ثم علبة صغيرة خاصة بالريشات. Une petite boîte pour les plumes. Une ardoise avec un cadre, avec un cadre de bois. Avec un cadre de bois. إذا نتكلم على اللوحة بإطار من خشب. بإطار من خشب. عندها في الجناب ديالها كاين الخشب. تخوا ليفغ، ثلاثة كتب. بوغ ليغ لو سواغ، للقراءة مساء. ثلاثة الكتب عندي في المحفظة باش نقرا في العشية. بوغ ليغ لو سواغ. أبخي ليكول، بعد المدرسة. ملي نخرج من المدرسة عندي ثلاثة الكتب اللي تتشوف في المحفظة، هادو غنراجع فيهم، غنقرا فيهم في العشية. إذا كما تلاحظوا لا ويتيام فخاز الجملة الثامنة تو فوا لو كارطابل، واش شفتي هذيك المحفظة؟ إلي طاموا، إنها لي، هذيك راه ديالي. أوفغ لو، افتحها، افتحها باش تشوف. فواسي أن بورت بلوم، هذه حاملة الريشة. إن بواط بوغ لي بلوم، ثم علبة خاصة بالريشات. كيسكلي أونكوغ دون لو كارطابل، ماذا هناك في المحفظة أيضا؟ une ardoise avec un cadre de bois. Et enfin, qu'est-ce qu'il y a encore? Mais dans la cabine, trois livres. Il y a encore trois livres. On a aidan, trois kutub pour lire le soir, l'القراءه في المساء après l'école, بعد المدرسه. بعد ما نخرج من المدرسه بمعنى اخر. Après on a étiquette. Étiquette. كما نقول ملصقات، كما نلاحظ عندنا voici une poire pour toi. Voici une poire pour toi. Voilà, c'est une poire pour toi. هذه إجاصة، ها هي إجاصة لك. Donne une poire à bébé. Donne une poire à bébé. أعطي إجاصة للرضيع. Donne-moi la balle. Donne-moi la balle. أعطيني الكرة. La balle est sous la table. La balle est sous la table. الكرة هي أسفل، هي تحت المائدة أو تحت الطاولة. Va à la porte. Va à la porte. Va à la porte. اذهب إلى الباب. اذهب إلى الباب. إذا نعيد. Voici une poire pour toi. Voici une poire pour toi. Donne une poire à bébé. Donne une poire à bébé. Donne-moi la balle. La balle est sous la table. Va à la porte. Va à la porte. نستأنف في الفقرة القادمة. حياكم الله وإلى لقاء قادم بإذن الله.